السلام علیکم پیارے دوستو، کیا حال چال ہن؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ ول نویں ویڈیو دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیندے پئے ہیں۔ شادی خیل کمپنی جیڑھی ہے نا ٹرانسپورٹ، ماشاءاللہ بہت ہی اچھی سروس۔ انہاں دے وچ اے سی، نان اے سی، ٹوٹل۔ اے گݙی تساں ݙیہدے پئے ہو، ماشاءاللہ تیار تھیندی پئی ہے۔ ایکوں ٻاہروں دی سیٹنگ تھی چکی ہے کجھ، اور اندر کارپیٹ وغیرہ وچھیندے پئن، چھت ایندی کمپلیٹ تھی ڳئی ہے۔ مزید انشاءاللہ جیویں فائنل تھیسی، او تساں دوستاں تک انشاءاللہ ضرور اساں شیئر کریسوں۔ 30% فائنل تھئی ہے، 70% جیڑھی ہے نا، او باقی۔ گݙی تیار کریندے پئن استاد تنویر باڈی میکر صاحب۔ تے اے حاجی صاحب ہوری ساݙے نال ہن، انہاں دی مہربانی ہے، انہاں ساکوں ٹائم ݙتے۔ تساں ہک گݙی نکلدی پئی ہوندی، ݙوجھی تیار کریندے پئے ہوندے وے، کیڑھے کیڑھے علاقے دے وچ ٹریول کریندے پئے؟ ملتان دے وچ ہک گݙی نکلدی پئی ہوندی ہے، ٻئی اتھاں آ تے کھڑ ویندی ہے۔ ہاں۔ تقریباً میرے خیال دے وچ تساں سال دے وچ کتنے گݙیاں جیڑھے ہن نا بݨا گھندے وے؟ تقریباً 15، 16 گݙیاں جیڑھیاں اساں نا، اچھا، باڈیاں دا کم کرویندے، انہاں نے کوئی تیاری ریپیئر ہونی ہے، ٹچنگ ٹچنگ۔ ہݨ ریپیئر جو کریندے وے، کوئی گݙیاں گھن آندے وے، ریپیئر کریندے وے یا اونویں ویسے؟ گݙیاں ہونیاں ہن، باقی جیڑھی اساں فریم گھننے، اوندی باڈی اساں لاہوروں بݨینے ہاں۔ جی ہاں۔ تے باقی جیڑھیاں روڈ تے چلدیاں تے انہاں نی تھوڑی بہت جیڑھی اساں ریپیئرنگ اتھے کرا کے۔ اور نان اے سی اور اے سی ٹوٹل جیڑھے ہن گݙیاں کتنیاں ہن؟ تقریباً ساݙے کول 80 گݙی ہوسی۔ ماشاءاللہ، 80 گݙی چلدی پئی ہے۔ ہاں جی۔ اچھا، اے کتھوں کتھوں ٹریول کریندے پئن، کیڑھے کیڑھے شہر دے وچ ویندے پئن؟ اساں جی چلدے ہاں، بہاول پور توں چکوال چل رہے، علی پور توں راولپنڈی چل رہے ہاں، اس توں بعد اوچ شریف توں راولپنڈی ساݙیاں گݙیاں ویندیاں، کراچی توں پنڈی اساں چل رہے ہاں۔ صحیح۔ کراچی توں چکوال، کراچی توں عیسیٰ خیل اساں چل رہے ہاں۔ مین جیڑھا ہے نا اڈا تہاݙا کیڑھا ہے اتھاں؟ ملتان دے وچ؟ ہیڈ آفس ساݙا ملتان ہے۔ تساں ملتان دے وچ ریپیئرنگ کریندے وے، ماشاءاللہ خوبصورت گݙیاں بݨویندے وے۔ ایں کم دے اتے تساں مطمئن ہوے انہاں کولوں؟ ہاں، اساں بالکل مطمئن ہاں۔ ایندے اتے ہݨ تساں کتنا خرچ کریندے پئے وے؟ اس تے جی کم از کم اس ٹائم ساݙا 16، 17 لاکھ روپیہ خرچہ ہوسی۔ اچھا۔ ہاں جی۔ ایندا پہلے کیا کیا ہے تے ہݨ تساں ایندا کیا کیا بݨویندے پئے؟ پہلے جی اے گݙی ہے، 18 ماڈل گݙی ہے پئی۔ جی۔ ہݨ 2024 شروع تھیوݨ والا ہے۔ اچھا۔ اے سمجھو بھئی 5 سال اے روڈ تے چلی کھڑی ہے۔ ٹھیک ہے، اے گݙی؟ ہاں جی۔ اچھا۔ تے ایندی اے بھئی تھوڑی رنگ شنگ نواں تھی ویسی۔ صحیح۔ اے پہلے اس دا کوئی کم ہی نہیں ہویا، اونجھے جینیاں نہیں وتی رہی۔ اونجھے اساں ہر مہینے توں بعد ساریاں گݙیاں تے ملتان اڈے تے سروا کو نہیں، جنرل چیکنگ ہونی ہے، او کروینے ہاں۔ اچھا۔ ہر مہینے بعد جتنی گݙی ہوسی روٹ والی، انہاں کوں ہک دیہاڑ واسطے اساں ملتان سار گھنساں۔ دوست اکثر کمنٹ وی کرن اور کالاں وی آندین بھئی شادی خیل جیڑھی کمپنی ہے نا، اوندے وچ ساکوں لوا ݙیو ڈرائیور۔ اگر او ڈرائیور اتھاں کھڑنا چاہندے ہن، انہاں کوں کیا طریقہ کار کرنا پوسی یا کیا؟ ڈرائیور جی پی ایس وی لائسنس۔ جی ہاں۔ اور اس توں بعد اساں ٹرائی گھننے ہاں۔ جی ہاں۔ کوئی سفارش والا کام کونی ہونا۔ ٹھیک ہے۔ میرٹ ہونا، جیڑھا ٹرائی چ پاس تھی ویندے، ساݙی ٹرائی چ، تاں اساں اس کوں ڈرائیور رکھ گھننے۔ اچھا۔ ہاں، جیڑھا ساݙی ٹرائی چوں فیل تھی ڳیا، جی ہاں، تاں اساں اس کوں ڈرائیور نہیں رکھینے، کیوں ساݙے تے بڑی وݙی ذمہ واری ہے۔ ٹھیک ہے۔ مسافر ہوندن، جی، انہاں کوں بچاوݨا ہونا، ہک نااہل بندے کوں اساں چھڑا ٻہوں نقصان کر آوے، اپݨا نقصان کر سٹے، جی، پیسنجر دا نقصان کر سٹے۔ صحیح ڳالھ ہے۔ تو اے سارا ڈیپینڈ ہونا ہے۔ اچھا۔ اساں اس واسطے اپݨے پاروں پوری تسلی کرینے ہاں۔ اگر ڈرائیور تہاݙے کول کوئی آوݨا چاہندے، تہاݙے کول مطلب جگہ ہے، او اگر تہاکوں ٹرائی ݙیوے، اوندے وچ لائسنس ہووے، او ٹرائی دے وچوں پاس تھیوے، تساں اوکوں چلا سڳدے ہو؟ فی الحال جیڑھی ہے نا، ساݙے کولوں کافی عملہ ہے پیا۔ اچھا۔ ملکی حالات چلدے پئن تہاݙے سامݨے، کاروبار ہے کونا۔ صحیح ڳالھ ہے۔ فی الحال جیڑھیاں گݙیاں ہن تو او کم ہی اساں چلینے پئے ہاں۔ مطلب جیڑھے گݙیاں دے اتے چلدے پئن، او مستقل لڳے پئن، فی الحال جیڑھی ہے نا جگہ مشکل بݨدی پئی۔ فی الحال کونی ساݙے کول جگہ۔ صحیح ڳالھ۔ بہت شکریہ سر، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ باقی جیڑھے دوست تہاکوں ݙیہدے بیٹھے نے گݙیاں دے اتے سب، بھائی جان، ہک منٹ ذرا۔ لالا، اتوں اساں ول اتوں ساکوں لڳدی ہے، ہک منٹ لڳ۔ ایں گݙی دی پوزیشن جیڑھی ہے، ہݨ ݙیہدے پئے وے، انشاءاللہ بھائی جان، اے کتی ݙینہہ بعد تیار تھی ویسی؟ انشاءاللہ ہفتے تک، ہفتے تک۔ ہک ہفتے بعد، ہفتے والے دن تیار ہے۔ ہفتے والی ݙینہوار انشاءاللہ ہک ہفتے بعد تیار ہوسی۔ ول تہاکوں ایں گݙی دی پوزیشن ݙکھیسوں بھئی کیڑھے حال دے وچ۔ اللہ حافظ۔